تربت ءِ دمگ ایئرپورٹ روڈ ءِ سرا یک پرائیویٹ اسکولے ءِ دیما کار ءُ ٹریکٹر ءِ نیاما ڈیک ورگ ءِ سبب ءَ گاڑی ءَ باز تاوان رستگ، بلے وش بہتی ءَ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ گاڑی ءَ سواریں درستیں مردم محفوظ اَنت۔ شکارپور ءِ دمگ تھانہ نیو فواجدری ءِ سیمسرا انڈس ہائی وے ءِ سرا مج ءِ سبب ءَ تیز روکیں مسافر بس ءَ گوں ٹریکٹر ٹرالی ءَ ڈک وارتگ۔ ویل ءِ آسرا یک مردمے بیران ءُ بازیں مسافر ٹپی۔ کوئٹہ ءِ دمگ سریاب تھانہ بجلی روڈ ءِ دمگا دو ناشناسیں مردمانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا گوستگیں روچ ءَ پولیس ناشناسیں مردمانی دو لاش دست کپتگ، اسپتال ءَ سر کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ قومی اسمبلی ءِ دیوان مروچی بیگاہ ءَ 5 بجہ لوٹ کتگ۔ صدر مملکت ءَ قومی اسمبلی ءِ دیوان 12 جنوری ءَ لوٹ کنگ بوتگ۔ دیوان ءَ جتائیں بن گپانی سرا گپ کنگ بیت۔ بلوچستان ءَ راجدپتر ءَ اولی باریگیں روچ ءَ آن لائن ٹیسٹ ءُ یک کلاکے ءِ تہا تقاریری لیٹر ءَ اجرا کنگ بوتگ۔ تفصیلات ءِ ردا محکمہ خزانہ ءَ بلوچستان ءِ تاریخ ءَ اولی بار 111 سرکاری آسامی ءِ سرا 100 درسد میرٹ ءُ پیپر لیس بنا آن لائن بھرتی کنگ بوگا انت۔ جیکب آباد ءِ سیمسراں واٹر سپلائی ءِ نزیک ءَ ناشناسیں ملزماں یک زالبولے لٹ ءُ پول کتگ، آئی ءِ گوشاں چہ در ءُ بالی کشتگ ءُ جستگ۔ ویل ءَ پد زالبول سک ٹپی بوتگ۔ افغانستان ءِ طالبان رجیم ءِ درچا زالبولانی حقانی سنگین ہلاف ورزی، گیش بوتگیں بے روزگاری ءُ نیزکاری ءُ زالبولانی ورناہانی زند عذابانی آماچ کتگ۔ معاشی بدحالی ءِ سبب ءَ بازیں افغان زالبول زندگ بوگ ءِ واستہ وتی چکانی بہا کنگ ءَ لاچار۔ ایران ءَ دو ہفتگ ءَ چہ برجاہیں زہرشانی ءِ سبب ءَ بیرانی ءِ کچ 538 ءَ سر بوتگ۔ خبر ایجنسی ءِ ردا گوستگیں روچ ءَ تہران ءَ ہم زہرشانی کنگ بوتگ، بازیں ماڑی ءَ تاوان بار بوتگ۔ کراچی ءَ مروچی ہم موسم سک سارتیں، شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ جتائیں دمگاں کم ءَ چہ کم درجہ حرارت ءِ حساب ءُ داد شنگ کنگ بوتگ۔